ویر وے۔ میں اڄ دی مہمان۔ اے معجزہ ای شام دی ملکہ دا۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو جی۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، تہاݙی جتی دا نوکر ہاں۔ اڄے سطر پوری نہیں پڑھی۔ جیڑھے پنݨ آئے ہو شام دی ملکہ توں، ڳل پوری سݨو۔ بی بی آہدن ویر وے، میں اڄ دی مہمان۔ بابا جی پڑھاں، جتنے سید ہو اڳلی ڳل پڑھاں۔ بی بی آہدن کیوں اڄ دی رات دی مہمان ہاں؟ ویر وے، میں اڄ دی مہمان، ٹر ڄاݨا میں شام ویر وے، وے میں اڄ دی میں۔ ماتم جائز ہے، ماتم جائز ہے۔ جی چاچا، شالا پتراں دی زندگی، جی نوکر ہاں۔ ٹر ڄاݨا، صدقے جاواں میں شام ویر وے، میں اڄ دی مہمان۔ بھیݨ دی ڳل سݨ کے بھرا دی لاش کمبی ہے۔ پتھراں تے تیراں دے ڈھیر تھلیوں آواز آئی ہے، اکھاں نال مریندا ویندی رہی ہے۔ سر تے قرآن چا کے کھڑی رہی ہے، ضرباں ڳݨدی رہی ہے۔ او میری محسنہ بھیݨ، اللہ دے ناں تے ݙسا، 13 ضرباں توں بعد کیویں گزری؟ 13 ضرباں توں بعد کی ہویا؟ جنہاں ماواں دیاں جھولیاں چوں مصائب سݨیا ہے، علی دی دھی ݙوویں ہتھ سر تے چا رکھے نے۔ اکبر دا بابا، تینوں کیڑھا کیڑھا دکھ سݨاواں؟ سر تیرے پتراں دے نیزیاں تے چاڑھے نے، نیزیاں تے چاڑھے نے، صغریٰ دے خط انہاں اڳ وچ ساڑے۔ جی، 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 جی۔ اڳ وچ ساڑے نے۔ اڳلی ڳل سݨیں۔ بی بی آہدن ویر وے، مک ڳئے میرے ماݨ۔ انج نہیں۔ بی بی آہدن اکبر دا بابا، اوکھی رات آ ڳئی ہے۔ نو جگہ توں ہلی ہے لاش کربلا دے نواب دی۔ ہر ٹکڑے چوں ویݨ آیا، مینوں پک ہو ڳیا ہے، میرے توں زیادہ زخمی ہو ڳئی ہیں۔ شیعہ بندے دا ہتھ سینے تے کیوں نہیں آیا؟ شیعہ بندے دا ہتھ سینے تے کیوں نہیں آیا؟ عون تے محمد دی اماں، اللہ دے ناں تے مینوں جواب ݙے، 13ویں ضرب تک تیرے کپڑیاں دا رنگ انج تے کوئی نہ ہا۔ زخمی زیادہ کیویں ہوئی ہیں؟ کپڑے دا رنگ تبدیل کیوں ہوئے؟ جیڑھا شیعہ ہے، جیندے مذہب وچ ماتم جائز ہے۔ 18 بھراواں دی بھیݨ آہدی ہے، بتول دا ٻچڑا، تینوں کیڑھا کیڑھا دکھ سݨاواں؟ جھل جھل نیزے تیرے پتر بچائے نے، پتر بچائے نے۔ بس ہو ڳئی حاضری۔ اکو بند، اکو بند بابا جی۔ مولا دا علم ہتھ اچ۔ اک بند میں پڑھنا ہے، جنہاں جھولیاں چ پتر نہیں منگ لوے۔ ذہن تہاݙا کربلا چ ٹر ڳئے۔ شام غریباں میں تہانوں سݨائی اے۔ اک واری ذہن کربلا لے چل، اکھاں بند کر کے ویکھ تے سہی، سڑے ہوئے خیمیاں دی خاک۔ علی و بتول دیاں زخمی نونہاں تے دھیاں۔ جوانی ماݨے میں جھوٹ ٻولاں، پیر نزاکت شاہ جی مولا غرق کرن۔ اس خاک اچ صرف علی دے پتراں دا خون نہیں، علی دیاں نونہاں دا وی خون ہے، علی دیاں دھیاں دا وی خون ہے۔ بکھرے ہوئے لاشے، لاشاں دے ٹکڑے، سڑے ہوئے خیمے، برقعے کوئی نہیں، ماݨ مک ڳئے۔ تے اک منظر وکھاواں شام غریباں دا، جتنے عزادار ہو، ہے اجازت؟ آہدا پیا رہیا پچھدا فضل او سکینہ توں، دے قدماں تے ہتھ لا کے ماتم کر کے آہدا، تیرے پیو دا قاتل کیوں ہسدا ہے میرے پیو دی لاش تے؟ جی، جی، جی بابا، جی۔ او تیرے پیو دا قاتل کیوں ہسدا ہے میرے پیو دی لاش تے؟ چوتھی سطر سݨیں، چوتھی سطر۔ سیدہ دے پئے ہور وی سارے او ہاشمی ہے، نہیں طعنے ݙیندا جا کے، تے رب ڄاݨے شمر نوں کی لبھدا ہے میرے پیو دے زخم۔